بلوچستان ءِ دمگ تربت ءِ اے ڈی بلوچ، گنا پل، تحصیل تمپ و مند، ناصر آباد، کلاتک، گنا و تربت یونیورسٹی ءَ گوں تربت شہر، گوادر و کراچی ءَ ہور کنت و اہمیں دگ انت۔ سہب تا شپ اے دگ ءَ رش و ٹریفک انت۔ اے دگ سی پیک ءِ یک سروس روڈ انت، بلے اے پل بازیں جاگہ چہ پرشت و پروش ءِ آماچ انت۔ پل بازیں جاگہ چہ نشتگ، کنڈ جوڑ بوتہ۔ پل ءِ دگ ءِ پرشگ و کنڈانی سوب ءَ ٹریفک ءِ روانی اثرمند و بازیں جانی ویل بوتگاں۔ مھلوکانی گاڑی ناکارہ بوتگاں۔ اے حوالہ مھلوک ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ اچھا، اے ڈی بلوچ پہل ایں، اے استے باز مارا ایشی پریشان کتا اے وجہ کہ ایشی توکا کٹنگ زیادہ ایں اور کٹنگانی وجہ چی استے ایکسیڈنٹ زیادہ بوگا ایں، تو ہمیں متعلق چی ما پریشان ایں۔ یعنی کہ بلوچستان پل نہیں ہوا، اے یعنی کہ شہر بی بی لازم، اگر شہر نہ بی، ما وادی سرا بازیں نوجوان ایکسیڈنٹ بوتا ہمیں پل سرا، آ ٹکاں ایکسیڈنٹ بوتا، اے ٹکاں ایکسیڈنٹ بوتا، ادا مردم وگ گندگا ہوں، بلے مستریں چیز ہمشیں یکے ہمت بکناں۔ اے پل پرویز مشرف سرکار ءِ وھدا این ایچ اے ءَ جوڑ کتا، بلے لھتیں سال ءَ پد پرشت ءُ پروش ءِ آماچ انت۔ دو رند ءَ اداروکی مرمت بزاں کنڈ پر کنگ بوتگاں، انوں پدا دگ نشتہ کنڈ جوڑ بوتہ۔ باید انت مھکمیں وڑے ءَ جوڑ کنگ بہ بیت۔ ایشی ءَ ابید سی پیک مزن دگ کوئٹہ ہوشاب داں تربت ءِ راہ تجابان پل گوستگیں ہور ءَ پرشتہ۔ اے درگت ءَ ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائر محمد الیاس کبزئی ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ اسی چیز کو مد نظر رکھتے ہوئے این ایچ اے کے پی ڈی کے ساتھ اس سلسلے میں میٹنگ کی گئی اور ان کو یہ سختی سے ہدایت کی گئی کہ جو یہ ریپیئر مینٹیننس کے کام ہیں تین چار لوکیشنز پہ، جو کافی سینسیٹیو ہے، ان پہ کام جلد سے جلد کمپلیٹ کر دیا جائے۔ ابتدا ہم نے کی اپنے تجابان برج سے، وہاں پہ جو بارش کے سیلابی ریلا آتا تھا، اس کی وجہ سے پل کو بھی کافی نقصان پہنچ چکا تھا اور کافی سینسیٹیو سٹیج پہ تھا، اس کی ریپیئر ہم نے شروع کروا دی۔ وہاں پہ کمپلیٹ پروٹیکشن بند بنا رہے ہیں اور ساتھ ہی میں اوپر جو جہاں پہ کریکس پڑے تھے اور اس کی وجہ سے روڈ کافی انڈولیٹنگ تھا، اوپر نیچے تھا اور کافی ایکسیڈنٹس اور وہاں ہو رہے تھے اور کافی لوگ اس سلسلے میں کمپلین کر رہے تھے۔ تو ابتدا ہم نے وہاں سے کی ہے، انشاءاللہ کافی حد تک ہم وہ کور کر چکے ہیں تھرو این ایچ اے۔ اور ہفتہ 10 دن میں اس کی کمپلیشن بھی ہو جائے گی۔ اس کے بعد جو ہمارے ڈی بلوچ مند پل تھا، اس پہ بھی کافی زیادہ واقعہ رونما ہوئے تھے اور کافی زیادہ لوگوں کی، جنرل پبلک کی کمپلین تھی۔ کافی عرصہ دراز سے یہ چیز میرے ذہن میں تھی کہ اس کے اوپر میں ایکشن کروں۔ پھر درمیان میں جو یہ مون سون کا اسپیل آیا، اس میں ہی این ایچ اے کی طرف سے پروپوزل تھا کہ جیسے ہی اسپیل رکتا ہے تو ہم اس پہ کام شروع کر دیتے ہیں۔ تو اس پہ بھی ہم کام کر چکے ہیں۔ انشاءاللہ اس طرح کے اور بھی پوائنٹس ہیں، کچھ دشت کی طرف جاتے ہوئے کنچتی کے قریب بھی ایک دو اس طرح کے پوائنٹس ہیں، ان سب پہ ہم نے جو ہے نا کام کر کے ان کو ریپیئر کرنا ہے تاکہ لوگ حادثوں سے بچ سکیں۔ کیچ کور ءِ اے ڈی بلوچ پل اے تحصیل تمپ، مند، ناصر آباد، کلاتک ءَ چہ ہوار اے کہ دمگ کہ استاں سجینانی ادا ملارینی گوں تربت شہر ءَ۔ پدا اے دگ، اے پل ءَ چہ ادا نودربر، ٹیچرز، لیکچرر، پروفیسر بھی ہمیں پل ءِ سرا چہ گوزنتیں اور روان تربت یونیورسٹی ءَ۔ بلے ایشی کہ ایشی پل ءِ بازیں جاگہ چہ پرشت ءُ پروش ءِ آماچ انت۔ یک شلا اے گپ دیما اتکا کہ اے مضبوط کنگ بہ بیت، جوڑ کنگ بہ بیتیں۔ بلے اداروکی ایشی ءَ را جوڑ کنگ بیتیں، پدا لہتے وھد گوزیتیں، پدا بازیں جاگہ چہ ہمے کہ جاگہ کنڈ انت، پدا ہمے جاگہ پدا اے کہ ہاک در کانت انت۔ ادا مھلوک ہمے لوٹ کنگ ءَ انت کہ باید ہمیش کہ پل شریں وڑے ءَ مضبوط کنگ بہ بیت، دائمی حوالہ ءَ جوڑ کنگ بہ بیت، پرچا کہ اے سی پیک روٹ گوشگ بیت، اے سی پیک پل انت کہ ہمے راہ ءَ چہ روت انت تاکہ گوادر ءَ۔ گڑا اے کہ کسانیں گاڑی کہ وت اے راہ ءَ چہ گوزگ ءَ، گڑا ایشی چہ باوجود اے پل کہ مردمانی واستہ سفر ءِ لائق نہ انت۔ و بازیں ادا حادثات ہم بوتگ انت۔ نوں شپ ءِ وھد ءَ خاص کر اے کہ کنڈ کہ استاں، ادا چوڑے نشان نیست انت، مردم باز اثرمند بنت انت و ویلانی آماچ بنت انت۔ انوں ہم این ایچ اے نیمگ ءَ چہ اے جوڑ کنگ بوگ ءَ انت۔ باید ہمیشی کہ شریں وڑے ءَ جوڑ کنگ بہ بیت انت۔ کیمرہ ٹیم ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔